آهين حور پري آ حور پري سهڻي به ڪيڏي آ گرل فرينڊ هجي اهڙي هجي نه ها چنڊ جو ٽڪڙو آ ٽڪڙو حق آ منهنجي گرل فرينڊ سائين توکي ٻڌائيندم ڪونه منهنجي هيء گرل فرينڊ آ. اهو ڏسي نه وڃي مٿي ٿي ويا. دل ٿي چوي بس سڄو ڏينهن هتي ويٺو هجان ۽ ڏسانس بس. هاء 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 هاء. ماڻهن به گرل فرينڊيون ڪيون پر منهنجي گرل فرينڊ منهنجي دوست. ها ها. ڏي ته خبر پکي ڪنهن جو ٿو فوٽو ڏسين. ڇو توکي ڇو ٻڌايان؟ مون کي ته ٻڌاء نه ڪهڙي آ تنهنجي خوابن جي راڻي. منهنجي گرل فرينڊ آ girl friend. Girl friend? ها. اهو وري ڇا هوندو آ؟ نه توکي خبر نه پوندي. توکي مان ڇو ٻڌايان؟ نه توکي ڏيکاريان تون وري سڀن کي ٻڌائيندي ويندي ته پکيء جي گرل فرينڊ هيء اٿو. هاڻي مان ايڏي چغل خور ناهيان. بيستن جا چيئرمين ڏيکار مون کي. نه توکي ڇو ڏيکاريان مان؟ هاڻ مون کي ڏيکار فوٽو ڏيکار مون کي ٽائيم ناهي مون کي ڏيکار مون کي ٻئي هنڌ به وڃڻو آ. توکي خبر آ صفا ائين چنبيليء جو گل ڏٺو اٿئي چنبيليء جو گل ڪونه ڏٺو هوندئي اهو به. جيڪي قبرن تي چاڙهيندا آهن. اهي نه. باقي ڪهڙا؟ ٻيا چنبيليء جا گل هوندا اٿئي. اڇا. ها اڇا. خوشبو وارا. جيڪي جيت لڳل هوندا گلن تي. وري بوء واري ڳالهه جيت هن کي جيت لڳل آ منهنجي گرل فرينڊ کي. مون کي ڏيکار پکي بيزار نه ڪر ڏس مون کي ڏيکار نه ته مان روئنديمانء. ڏيکاريان ٿو هاڻي روء نه. ڏيکار ڏيکار. پر ڪنهن کي ٻڌائجانء نه. نه نه ڪنهن کي به نه. پکي جي گرل فرينڊ هي آهي. هاڻي ڪنهن. هي ڏس. اڙي قهر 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 هيء ته مان آهيان. اڙي يا حسين منهنجو فوٽو. تنهنجي مان گرل فرينڊ آهيان. توکي مان بواء فرينڊ ٺهي. پادر ڪاڏي منهنجا ٻار پادر کڻي. مان تنهنجو ڀاء نه آهيان. گرل فرينڊ ئي منهنجي آ. توکي جيڏي مهل به پادرن جي ضرورت ايندي آهي نه تون اهڙا ڪم ڪندو آهين. هاڻي تون ڀڄندين يا مان ڀڄان؟ ٻيو ڪير ٿو اچي؟ اهو. اڙي. بيهه.